ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن لېكسىيە سۆزلەشتىن بۇرۇن ۋەتەنداشلىرىمغا ئىككى ئېغىز گەپ قىلايكى، بۈگۈنكى لېكسىيەلەرنى تونۇشتۇرۇش شەكلىدە. يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر، جۈملىدىن ئىقتىساد، سودا، تىجارەت مۇناسىۋەتلىرى ھازىر بۇرۇلۇش نۇقتىسىغا كەلدى. يېقىندا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى ئومۇميۈزلۈك ئىقتىساد سۆھبىتىنى ئەمەلدىن قالدۇردى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ سودا ۋەكىلى ياكى سودا مىنىستىرى ئاخىرقى ھېسابتا جۇڭگونىڭ دۇنيا سودا تەشكىلاتىدا ئەركىن بازار ياكى بازار ئىقتىسادىغا ئۆتكەن دۆلەتلىك ئورنى بېرىش تەلەپلىرىنى رەت قىلدى. ئەۋۋەل ياۋروپا ئىتتىپاقى، ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى رەت قىلىپ، جەنۋەدىكى دۇنيا سودا تەشكىلاتىنىڭ باش شتابىغا رەسمىي يەتكۈزدى. مانا مۇشۇنداق ئالامەتلەرگە قارىغاندا، ھازىر ھېسابلايمىزكى، ئەڭ ئاخىرىدا نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە، يەنى كېڭەش پالاتاسىنىڭ تۈنۈگۈنكى ماقۇللۇقىدىن ئۆتكىنىگە قارىغاندا، دۆلەت مەجلىسىدە ھازىر باج سىياسىتى ئىسلاھاتى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇ توغرىدا دۆلەت مەجلىسى قانۇن لايىھە ماقۇللايدىغان بولسا، ئۇ ۋاقىتتا باج ئىسلاھاتى قانۇن لايىھەسى ماقۇللۇقتىن ئۆتسە، پىرېزىدېنت ئىمزا قويسا، قانۇنغا ئايلانسا، ئۇ چاغدا جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلىنامدۇ؟ چۈنكى بۇ باج سىياسىتىنى ئىسلاھ قىلىش، باج سىياسىتى ئىسلاھاتىنى داۋاملاشتۇرۇش مەملىكەت ئىچىگە ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېرەك بولۇپلا قالماستىن، بۇنىڭ جۇڭگوغا ئېلىپ كېلىدىغان زەربىسى ئىنتايىن زور. بىز بۇ توغرىدىكى لېكسىيەنى كېيىنگە قالدۇردۇق. بۈگۈن تەييارلىغان لېكسىيەلىرىمىزنى ۋەتەنداشلارغا سۆزلەيمىز. بىرىنچى لېكسىيە. پىرېزىدېنت ترامپ جىددىيلەشتى. جۇڭگو ھېلىقى راكېتا ئادەمنى بىر تەرەپ قىلالمىدى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق ماقالە 11-ئاينىڭ 30-كۈنى فەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ چاۋشيەن توغرىسىدا كۆرسەتكەن تىرىشچانلىقىنى ئىنكار قىلدى. دىققەت! ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ چاۋشيەن توغرىسىدا كۆرسەتكەن تىرىشچانلىقىنى ئىنكار قىلدى ۋە مۇنداق دېدى: چاۋشيەن ھەپتىنىڭ 4-كۈنى چارشەنبە قورال-ياراغ پىلانى ئېلان قىلغاندىن كېيىن، جۇڭگونىڭ دىپلوماتىيەسى مەغلۇپ بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ پىڭراڭنى نېفىت بىلەن تەمىنلەشنى باشقۇرۇشنى كۈچەيتىش كېرەك. چاۋشيەن ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 29-كۈنى يېڭىدىن راكېتا سىناق قىلغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇنغا ھۇجۇم خاراكتېرلىك سۆز ئىبارىلەرنى ئىشلەتتى. كىم جوڭ ئۇن كىچىك راكېتا ئادەم، كىم جوڭ ئۇن غالجىرلاشقان كۈچۈك، دېدى. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا يەنە مۇنداق دېدى: جۇڭگونىڭ ئەلچىسى چاۋشيەندىن قايتىپ كەلدى. قارىغاندا، راكېتا ئادەمگە ھېچقانداق تەسىر كۆرسىتەلمىدى. شۇنداقمۇ؟ جۇڭگونىڭ ئەلچىسى چاۋشيەنگە باردى، كىم جوڭ ئۇنغا ھېچقانداق تەسىر كۆرسىتەلمىدى، دەيدۇ پىرېزىدېنت ترامپ. بىر كۈن بۇرۇن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپ بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، پىرېزىدېنت ترامپ بېيجىڭنىڭ پىشاڭلىق رول ئوينىشىنى يەنە بىر قېتىم تەلەپ قىلدى. ئەكسىچە، ھەپتىنىڭ 4-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون جۇڭگونىڭ چاۋشيەننى خام نېفىت بىلەن چەكلىشىگە يەنە بىر قېتىم ئىلھام بەردى. پىرېزىدېنت ترامپ بىخەتەرلىك كومىتېتىدا چاقىرىلغان جىددىي يىغىندا ئامېرىكىنىڭ ۋەكىلى ئارقىلىق كۆپ تەدبىر قوللاندى. ھەپتىنىڭ 3-كۈنى ئامېرىكا مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئۇرۇش پارتلايدىغان بولسا، چاۋشيەننىڭ باشلىقى ئوزۇل كېسەل غايىب بولىدۇ. ئەگەر ئۇرۇش باشلايدىغان بولسا، باشلىنىدىغان بولسا، چاۋشيەننىڭ باشلىقى ئوزۇل كېسەل غايىب بولىدۇ. ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن بولغان تېلېفون سۆھبىتىدە كورېيە پىرېزىدېنتى ۋىن جەيىن مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن بۇ ھەپتە قويۇپ بەرگەن راكېتا ئۇنىڭ ئەڭ يۇقىرى تېخنىكىلىق راكېتاسى. بۇنىڭدىن باشقا تېخنىكىسىنى يەنە دەلىللەشكە توغرا كېلىدۇ. تېخنىكىسىنى يەنە دەلىللەشكە توغرا كېلىدۇ. ئاقساراي بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى. ئاقساراي بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ بىلەن كورېيە پىرېزىدېنتى ۋىن جەيىن قاتتىق ۋەدىلەشتى. پىرېزىدېنت ترامپ بىلەن كورېيە پىرېزىدېنتى ۋىن جەيىن قاتتىق ۋەدىلەشتى. ئامېرىكا كورېيە ھەربىي ئىتتىپاقىنىڭ تەھدىت كۈچى ۋە مۇداپىئە كۈچىنى ئاشۇرۇش توغرىسىدا ۋەدىلەشتى. ئىككى دۆلەت رەھبەرلىرى ئورتاق تونۇشقا كەلدى. ھەر قانداق بەدەل تۆلەشكە قارىماي، چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش يولىغا ئېلىپ چىقىمىز، دېيىشتى ئىككى دۆلەت رەھبەرلىرى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، چاۋشيەننىڭ قورال-ياراغ پىلانى ئامېرىكىغا نىسبەتەن خېلى دەرىجىدە مۇداپىئە كۈچىگە ئىگە ئىكەن. ئامېرىكىنىڭ كورېيەدە 28800 كىشىلىك ھەربىي قوشۇنى بار. 1950-يىلدىكى چاۋشيەن ئۇرۇشىدىن كېيىن بۇ دۆلەتتە قانۇنلۇق تۇرغۇزۇلغان. بۇنىڭدىن بۇرۇنقى ئامېرىكا ھۆكۈمەت قاتلىمىدىكىلەر چاۋشيەننىڭ يادرو قورالىنى تەرەققىي قىلدۇرۇشىنى چەكلەشتە مەغلۇپ بولدى. پىرېزىدېنت ترامپ بۇرۇن مۇنداق كۆرسەتكەن: ئۆزىمىزنى ۋە ئىتتىپاقداشلىرىمىزنى يادرو تەھدىتىدىن ساقلاش ئۈچۈن ئامېرىكا چاۋشيەننى ئۇزۇل-كېسىل يوقىتىشى كېرەك. بەلكى پىرېزىدېنت ترامپ 1-ئايدا ۋەزىپىگە ئولتۇرغان كۈندىن باشلاپ چاۋشيەننى چەكلەش سىياسىتىنى يولغا قويدى. بىرىنچى لېكسىيىمىز تۈگىدى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.